السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية لجميع الإخوان والأخوات في مجموعة تكنو بلانيت وكل من يصله هذا التسجيل. إخوتي الكرام، اليوم إن شاء الله غادي نشوف واحد حل لواحد المشكل اللي جل الإخوان مستعملي هواتف الأندرويد كيعانيو منه، ألا وهو الضعف ديال الصوت ديال الهاتف ديالهم. يعني الصوت ديال الموسيقى ولا ديال لي سونري كيكون ضعيف. هنا باش نحلوا هذا المشكل كيلزم يكون عندنا التليفون فيه صلاحية الروت والى غير ذلك. اليوم ان شاء الله جبت لكم تطبيق سهل جدا لحل هذا المشكل هذا، وهذا التطبيق كيخدم بدون صلاحيات الروت، وهو تطبيق رائع وخالي من الإعلانات. قبل ما ندخلوا لهذا التطبيق غادي نحاولوا قدامكم غادي نحاولوا نسمعوا الصوت ديال التولك باك كيف راه داير. يعني هذا أعلى صوت عندي في الهاتف. وازا بي بي 21014 nouveaux éléments. Appuyez volume booster Godef. Appuyez deux fois pour activer. Appuyez deux fois et maintenir enfoncé pour appuyer de manière prolongée. La lecture de OK bouton. Appuyez deux fois pour activer. غنباليو حتى نلقاو بوطون اوكي. انا كنحاول نمشي بسرعه. Avertissement, la lecture d'audio a des volumes. Volume booster Godef, bouton. Appuyez deux fois pour activer. بوطون هي الاعدادات ديال هذا التطبيق هذا، نحاولوا ندخلوا لها. Menu. Aider, une liste. Paramètres. Appuyez deux fois pour activer. Paramètres. Boston Boot. Démarrer l'application lorsque l'appareil est sous tension. L'amplification doit être activée avant d'éteindre l'appareil. Cocher, case à cocher, une liste. Appuyez deux fois pour activer. Afficher le contrôle du volume, non coché, case à cocher. Appuyez deux fois pour activer. إلا بغينا نزيدو نافيشيو فاش ندخلوا للتطبيق ديالنا كتبان لينا يعني ديك لابار ديال الفوليوم ديال التليفون ديالنا، وكاين لتحت لابار ديال الفوليوم ديال هاد التطبيق. هذه كنظن ما نحتاجوهاش. Barre de notification. Appuyez deux fois pour activer. Augmentation non uniforme. Cela modère les augmentations de fréquence faible et haute, améliorant la clarté vocale et mais diminuant le danger de destruction des haut-parleurs. N'a aucun effet sur la plupart des appareils Android. 4.4. هذه كذلك نخليوها كوشي. اللي عندنا مهم augmentation maximale autorisée. Soyez particulièrement prudent. لها بار ديفو كنلقاو مسيليكسيونينا 60%. كاين ما اكثر، ولكن الا حاولنا نطلعوه حتى 100% هذا باش 100%. إن ليست 90%. أبوي 80%. 70%. كوشي 60%. بار ديفو كتجي Appuyez deux fois pour cocher ou décocher. غادي نخليوها نديرو Annuler bouton. ونعاودو نديرو روتور ديالنا ونعاودو نبالغيو. Volume booster. Arrêter l'application. Bouton. هنا كاينه Appuyez deux fois pour activer. بوطون الا بغينا نحبسوه حنا Bost 0%. Barre avec curseur. 0%. Utilisez les touches de volume pour régler les paramètres. نحاولوا غير من لا توج الفوليوم نطلعو مزيان. نشوفوا دابا. Avertissement. La lecture d'audio à des volumes élevés peut endommager les enceintes Louis. Toute l'utilisation est à vos propres risques. Soyez particulièrement conscient des améliorations supérieures à 40%, en particulier de la musique. 100%. Barre avec curseur. نردوه للزيرو. هو رديناه للصفر. 0%. Barre avec curseur. هنا غادي نحاول Utilisez les touches.
نحاول نمشي ان شاء الله Volume لليوتيوب booster Godef. نسمع الصوت كي YouTube. داير. Lire la vidéo. من تسجيلات برنامج قارئ الشاشة، وهذا التسجيل بإمكانه أن يكون مستقلا عن التسجيلات السابقة، حيث إننا سنتحدث عن خاصية لطالما سأل الكثير عنها ولطالما رأيت عنها. نرجع للتطبيق. YouTube. Volume booster Godef. نبالا Volume. Arrêtez. Boss. 0% barre avec curseur. الراتوش ديال الفوليم. نعاود نضغط على اوبسيون باش نمشي على لاشين يوتيوب نسمعو. Lire la vidéo. Bouton. غيخدم مجهد. Appuyez 2. شروحات مكتوبة، وطالما تمت إجابة الإخوة عن هذه المسألة بشكل نظري وليس بشكل تطبيقي. الأمر الذي سنتحدث عنه يندرج ضمن أدوات NVIDIA، وهو إنشاء نسخة محمولة. الفيديو بصوت مرتفع. نحاولوا نديرو Arrêtez l'application. Arrêtez l'application. شوفوا الصوت كي ولا دابا. نرجعوا لليوتيوب. YouTube. إذا الصوت. Appuyez 2 fois. Lire la vidéo. Bouton. Appuyez 2. من برنامج انفيديا، حيث أن برنامج انفيديا يمكننا أن نستعمله بشكل محمول، يعني يمكن أن نجعل البرنامج بورتابل محمول في USB أو في بطاقة الذاكرة. نستعمله في حاسوب آخر في مقهى الإنترنت مثلا، أو في حاسوب صديق، أو في حاسوب في مركز العمل إذا كنت أريد أن أقوم بالصيانة لذلك الحاسوب. إذن برنامج انفيديا يتيح لنا هذا الخيار، خيار إنشاء نسخة محمولة من البرنامج. كذلك تفيد هذه المسألة